بونجور اتوس، اهلا وسهلا فيكم درس جديد على قناة سيلينجو. بدرسنا لليوم من هذه السلسلة اللي فيها أهم المواضيع اللي ممكن نتطرق لها بحياتنا اليومية أو تنطلب مننا كوظيفة إذا كنا عم ندرس لغة فرنسية. حناخد روتين كوتيديان راكونتر لا جورني دي كالكان، اللي هي التحدث عن روتين اليوم لشخص ما. يعني نحن كنا بدرس الماضي أخذنا كيف بنحكي عننا عن روتيننا اليومي، هلأ بدنا ناخد كأنه نحن عم نحكي عن شخص آخر. بداية إذا ما كنتم مشتركين بالقناة اشتركوا بالقناة وفعلوا زر الجرس لحتى يوصلكم إشعارات بالفيديوهات أول ما ينزلوا، ضلوا تستفيدوا من الدروس اللي عم تنزل أول بأول. raconter la journée de quelqu'un بمعنى التحدث عن يوم شخص ما، يعني شو بيعمل هذا الشخص بيومه. هذا التكست بس بدي لكم قبل ما بلش انه موجود مع ترجمته كاملة بمستند خاص فيه على موقع سيلينجو، رح احط لكم رابطه بصندوق الوصف، هيك بيسهل عليكم اذا كنتوا بدكم تستفيدوا منه، تاخذوا منه افكار اذا كان عندكم وظيفة او اذا تتدربوا كيف تحكوا عن يوم شخص ما. بداية le matin Marie se lève à 16 heures. C'est assez tôt pour elle. Elle prend sa douche et elle s'habille. Ensuite, elle prend son petit déjeuner. Le matin, في الصباح, Marie se lève à 16 heures. ماري بتستيقظ الساعة 6. C'est assez tôt pour elle. هاد وقت باكر بالنسبة لها. Elle prend sa douche, بتاخد الدوش تبعها يعني بتستحم. Et elle s'habille وبتلبس ثيابها. Ensuite, بعد ذلك, elle prend son petit déjeuner, بتاخد أو يعني بمعنى بتاكل فطورة. Pendant son petit déjeuner, elle lit le journal. Ensuite, elle se prépare pour partir au travail. Elle se brosse les dents, elle se maquille et elle part au travail. Elle part de chez elle à 16h30. Pendant son petit déjeuner يعني في أثناء ما هي عم تاخد الفطور تبعها elle lit le journal بتقرأ الجريدة. Ensuite بعد ذلك elle se prépare pour partir au travail بتجهز حالها لحتى تروح على الشغل. Elle se brosse les dents بتفرشي سنانها. Elle se maquille بتحط الميك اب تبعها يعني بتحط المكياج. Et elle part au travail وبتذهب إلى العمل. Elle part de chez elle à 16h30 بتغادر من منزلها أو من عندها على الساعة 6:30 16h30. Avant de commencer son travail, elle prend un café avec ses collègues. Elle travaille de 7h à midi, prendre sa pause déjeuner jusqu'à 13h. Elle finit son travail à 16h. Avant de commencer son travail, بمعنى قبل ما تبلش شغلها, elle prend un café avec ses collègues. تاخد قهوة أو بتشرب قهوة مع رفقاتها أو زملائها بالعمل. Elle travaille de 7h à midi. تشتغل من الساعة 7 للظهر الميدي الساعة 12. prend sa pause déjeuner بتاخد البريك تبع الغدا تبعها. pause déjeuner sa pause déjeuner يعني الغدا فترة الغدا jusqu'à 13h يعني حتى الساعة 1 من الساعة 12 للساعة 1. Elle finit son travail à 16h. بتخلص شغلها الساعة 4 بعد الظهر. في نقطة كتير مهمة انه بفرنسا وقتنا نستخدم الساعات ما بنضل منقول الساعة 1 بعد الظهر او 2 بعد الظهر او مثلا الساعة 4 بعد الظهر. بنستخدم الساعات بالأعداد فبنصير انه 13 هي 1 بعد الظهر، 16 هي 4 بعد الظهر. Après son travail, elle va se promener pendant 1 heure dans un parc. Et puis, il rentre. Parfois, il fait quelques courses au supermarché de coin avant de rentrer chez elle. Et parle quelques minutes avec sa voisine. Après son travail, بعد ما تخلص شغلها, elle va se promener pendant 1 heure dans un parc.
بتروحوا بتتمشى لمدة ساعة بالحديقة. et puis il rentre وبعد ذلك بتعود يعني ترجع على بيتها. parfois elle fait quelques courses au supermarché. أحيانا بتعمل أو بتساوي إنه تتسوى وبتشتري الأكل من السوبر مارشي دو كوين اللي هي بتكون بالحي أو المجاورة لإلها. avant de rentrer chez elle قبل ما تعود لعندها يعني قبل ما ترجع على بيتها. et parle quelques minutes avec sa voisine وبتحكي بضع دقائق مع جارتها. Marie vit seule. Elle a un chat. Elle a un chien et elle est heureuse. Le soir, elle mange en regardant son programme préféré à la télé. Ensuite, elle fait la vaisselle et elle téléphone à sa mère. Marie vit seule. Marie بتعيش لوحدها. Elle a un chien. عندها كلب et elle est heureuse. هي سعيدة. Le soir, بالمساء, elle mange en regardant son programme préféré à la télé. بتاكل يعني تتفرج على برنامجها المفضل بالتلفاز. Ensuite, بعد ذلك, elle fait la vaisselle et elle téléphone à sa mère. بعد هيك هي بتساوي الجلي يعني بتجلي بتنظف الصحون وبتحكي مع أمها. Puis, elle se démaquille. Elle se déshabille et elle prend son pain. Et après, elle se couche. Elle lit un peu avant de s'endormir et elle s'endort vers 11h du soir. Puis, elle se démaquille. بمعنى بتقيم بعد ذلك هي بتشيل المكياج. Elle se déshabille. كمان بتغير ثيابها. Et elle prend son pain. يعني بتتحمم. Et après وبعد ذلك elle se couche تذهب للنوم. Elle lit un peu avant de s'endormir. هي بتقرأ شوي قبل ما تنام. Et elle s'endort vers 11h du soir. وبتنام بحدود الساعة 11 ليلا أو مساء. هنا استخدمت vers 11h du soir. فينا نستخدم 11h du soir أو 23h. وفي فرق بين السكوش والسوندور. السكوش هي بمعنى الواحد فايت ينام بس ما غفي. سوندور هو اللي نام وغفي. هيك بيكون خلص درسنا لليوم. بتشكركم على المتابعة. إذا عجبكم الفيديو لا تنسوا تعملوا لايك، تشتركوا بالقناة، تفعلوا زر الجرس وتكتبوا لي بالتعليقات لحتى أعرف إذا هذا عم تستفيدوا منه، وإذا عندكم اقتراحات لمواضيع لدروس قادمة. النص اللي أخذناه اليوم كله موجود مع ترجمته على مستند خاص فيه على موقع سلينجو. رح أحط لكم رابطه بصندوق الوصف لتستفيدوا منه وتقدروا تاخدوا منه أفكار وإنتوا تكونوا عندكم مواضيع من هذا النمط. إذا كان عندكم أي سؤال، استفسار أو اقتراح حطوا لي بالتعليقات وأنا بجاوبكم عليه. بتمنى لكم دراسة موفقة وإلى اللقاء بفيديوهات قادمة.